السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے، مست، راضی؟ اے ساݙی ویڈیو اڄ دی کرونا دی رپورٹ دے حوالے نال ہے۔ اڄ 8 جنوری 2022 کوں سعودی عرب وچ کرونا دے نویں کیس 3068 ریکارڈ وچ آئن۔ 793 بندہ ایں بیماری کولوں ٹھیک تھئے۔ ݙو بندے اللہ کوں پیارے تھئن پچھلے 24 گھنٹے دے دوران۔ ایں ٹائم جیڑھے ایمرجنسی اچ کیس ہن، انہیں دی تعداد 134 ہے۔ جݙݨ دا کرونا وائرس ہے، ایں بیماری کولوں متاثر تھیوݨ آلیں دی تعداد سعودی عرب وچ 575,293 وے۔ تے ایندے کولوں ٹھیک تھیوݨ آلیں دی جیڑھی تعداد ہے، 545,771 ہے۔ مرݨ آلیں دی جیڑھی ٹوٹل تعداد ہے ایں بیماری کولوں سعودی عرب وچ 8892 وے۔ اے سعودی عرب دی 8 جنوری دی اڄ دی کرونا دی رپورٹ ہے۔ ٹھیک ہے بھراوو، اے ویڈیو پسند آوے تے کوئی لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔